ہرنائی ءَ گاڑی ءِ سرا تراکے بوتہ، تراک ءَ یک مردمے بیران ءُ 14 ٹپی بوتہ۔ ٹپی بوتگیں بازیں مردمانی جاور نگیگ انت۔ بنشون ءِ ردا سیکیورٹی فورسز ءِ گاڑی ءِ نزیک ءَ تراکے بوتہ۔ ٹپی ہیلی کاپٹر ءِ وسیلہ ءَ کوئٹہ ءَ برگ بوتگاں۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ بنجاہی کابینہ ءِ دیوان بوتہ۔ بنجاہی کابینہ ءَ اسلام آباد ہائی کورٹ ءِ شش ججانی نمدی ءِ معاملہ ءِ سرا انکوائری کمیشن ءِ منظوری داتہ۔ اے کمیشن ءِ سروکی جسٹس را تصدق حسین جیلانی کنت۔ دیوان ءَ جتائیں تک ءُ پہناتانی سرا گپ ءُ تران بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، مارا اے 5 سالانی تہا پاکستان ءِ معیشت بدل کنگی انت، درستیں وزارتانی اہداف ءِ حصول واستہ زوت ءَ حکمت عملی اختیار کنگ بیت۔ چیف جسٹس ءَ معیشت ءِ مھکمی ءِ واستہ بھرپور کمک ءِ سدکی داتہ۔ آئی ءَ گوشتگ، ذمہ واری ءَ ابید دنیا ءِ ہچ نظام ہلت نہ کنت۔ ہرچ وزارت ءِ کارکردگی چار ءُ ٹپاس کنگ بیت۔ مضبوط معیشت ءِ واستہ ہزانگی وزیر یکشل ءَ دیوان کنگا انت۔ I am F ءَ گوشتگ، پاک چین معاہدہ ءِ درگت ءَ ہچ گپ نہ بوتہ۔ I am F bask ملکانی معاہدہ ءِ سرا گپ نہ کنت۔ مالیاتی ادارہاں ءُ دوست ملکانی مالی کمک ءِ انحصار پاکستان ءِ سرا انت۔ سیاسی گل ءَ چہ جولائی 2023 ءِ گند ءُ نند ءَ پروگرام ءِ سوبمندی درگت ءَ گپ بوتہ۔ ایشی ءَ پد گچین کاری بوتگاں۔ ناشرکاری گرودار ءِ آمید گس ءِ جج نتاشا نسیم ءَ گوجرانوالہ ءِ سینٹرل جیل ءَ 9 مئی ءِ مقدمہ ءَ ہوار 51 ملزمان ناشرکاری ءِ سئے دفعات ءِ تہا 5 5 سال قید ءُ 10,000 کلدار جرمانہ ءِ سزا اشکنائینتہ۔ اے موہ ءَ سینٹرل جیل ءَ سیکیورٹی ہائی الرٹ بوتہ، پولیس ءِ مزنیں نفری ءِ تعینات کنگ بوتہ۔ سبی ءُ آئی کش گوراں ترنگل ءُ ترندیں ہورگواری ءَ مزنیں کساسے ءَ تباہی آورتہ۔ گندیم ءِ تیاریں کشار تباہ بوتہ۔ زمینداراں کروڑ ءُ کلدار ءِ تاوان بوتہ۔ ترنگل ءُ ترندیں ہورگواری گندیم ءِ کشار سرجم ءَ تباہ بوتہ۔ چہ ایشی سبب ءَ زمیندار پریشان ءُ تکانسراں۔ کوئٹہ ءَ دزی ءُ ڈنگی ءِ ویلاں مزنیں کساسے ءَ گیشی۔ پولیس ڈنگی ءِ ویلانی گرودار کنگ ءَ سرجم ءَ بے سوب انت۔ کوئٹہ ءَ اے سال ءِ 3 ماہانی تہا اسٹریٹ کرائم ءِ ویلاں مالک ءِ موبائل فون، موٹر سائیکل ءُ ایدگہ گران نیادیں چیز برگ بوتگاں۔ کراچی مہلوک رمضان مبارکی ماہ ءَ ہم اسٹریٹ کرائم ءِ جیڑہانی آماچ انت۔ گوستگیں 15 روچانی نیام ءَ ڈنگی ءِ نیام ءَ تیرگواری ءِ ویلاں بازیں مردم بیران بوتگاں۔ اسٹریٹ کرائم ءِ گیش بوتگیں ویلانی سبب ءَ مہلوک ترس ءُ بیم ءُ عدم تحفظ ءِ آماچ انت۔ پولیس ڈنگی ءُ دزی ءِ ویلاں گرودار کنگ ءَ بے سوب انت۔ ملک ءِ ایدگہ دمگانی وڑا سانگڑ ءَ ہم گران نیادی ءَ مہلوک تکانسر کتہ۔ مہلوک سہور ءُ دبوج ءِ سامانانی گرگ ءِ واستہ جنجال پیش آیگ ءَ انت۔ گران نیادی ہمینچو گیش بوتگ، نوں پس ءُ گوک ءِ گوشت ءِ ورگ مہلوک ءِ وس ءَ ڈن انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ گوشت ءِ نیاد رمضان ءِ ماہ ءَ دوسری بوتگ۔ جیکب آباد انسٹیٹیوٹ آف میڈیکل سائنس اسپتال ءِ کنٹرول روم ءَ آس لگتگ۔ اسپتال ءِ گران نیادیں سامان ستکگ ءُ پر بوتگاں۔ آس لگگ ءِ ہال ءِ رسگ ءِ سرا فائر بریگیڈ اسٹاف سر بوتگ، آس ءِ توسگ ءُ مزنیں تاوان ءَ رکینتگ۔ سرگودہ جامع مسجد گول چوک گوستگیں 20 سالاں روچگدارانی واستہ دبوج ءِ بندوبست کنگا انت۔ چندے تاجرانی واہش ءَ پد مسیت ءَ روچگداراں سرجمیں رمضان ءَ دبوج دئیگ بیت۔ اے مسیت شہر ءِ نیام ءَ انت۔ اسلام آباد ءَ روسی سفیر البرٹ فی خریف ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوں گند ءُ نند کتگ۔ اے گند ءُ نند ءَ مزن وزیر ءَ روسی صدر ءَ پاکستان ءَ تر ءُ تاب کنگ ءِ دعوت دیان ءَ گوشتگ، پاکستان روس ءِ گوں بازیں پڑاں ہاسکر توانائی، بیپاری ءُ سرمایہ کاری ءَ دو نیمگی کمک ءَ گیش کنگ لوٹیت۔ بنجاہی شنگکاری ءِ وزیر عطا اللہ تارڑ ءَ گوشتگ، ملک ءَ آستو آستو مھکمی پیداک اِنت، ایشی نیپگ ہم زرت گندگ باں۔ لاہور ءَ میڈیا ءَ گوں تران کنان ءَ عطا اللہ ءَ گوشتگ، I am F معاہدہ ءَ پد کلدار مھکم بوتگ، معاشی جیڑہ بانی پی ٹی I ءِ 4 سال ءِ دور ءَ اتکگ اَنت۔ روسی میزبانی ءَ میان استمانی کمیشن ءِ زوت دیوان لوٹائینگ ءِ سرا زور داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، پاکستان روس ءَ گوں سیادیاں گیش مھکم کنگ ءِ سرا تپاک کنت، توانائی، تجارت ءُ سرمایہ کاری ءِ پڑ ءَ ہم ہوری ءَ کار کنگ ءِ واہشمند اَنت۔